آباد خواهیم کرد دو در دنیا چمنواری. پارک گلایی حصه اول خیرخانه واقع ناحیه 11 بر اثر سعی و تلاش ریاست سرسبزی شارولی کابل به یک پارک زیبا و مکان تفریحی مناسب مبدل شده است. مولوی عبدالوکیل متوکل رئیس سرسبزی شارولی کابل گفت که مساحت این پارک 98064 متر مربع بوده که در آن 3476 درخت مختلف النوع و 10000 بوته‌گل مرسل، 12000 دیوار بید و 7000 بوته‌گل فصلی موجود است و در آینده مجهز به سیستم تنویر نیز خواهد شد. 300 متر په طول د اوبو شبکه دلته غځېدلې ده چې د پارک د ونو بوټو ګلانو چمن او د میوه لرونکو غیر میوه لرونکو لپاره اوبه ورکوي. د دې په څنګ کې 12000 دیوار بید دلته کرل سوي دي، 20000 متر مربع زمکه چمن ده او 26000 قلمي هر کال د دې پارک نه موږ تولیدوو چې د پارک ضرورتونه او د پارک سره تړلي ګلدانونه د سرکو منځ کې هغې ته ترېنه اکمال کیږي. پارک گلایی حصه اول خیرخانه شامل احاطه، سنگفرش پیاده‌روها، درازچوکی‌ها، سایبان‌ها، وسایل بازی برای اطفال، میدان‌های ورزشی، تعمیر داری پارک و گرین هاوس، چمنکاری و سیستم آبیاری می باشد. مسئولان ریاست سرسبزی به شکل دوامدار از این پارک حفاظت و مراقبت می نمایند تا زیبایی و سرسبزی این مکان تفریحی حفظ و توسعه یابد. دمی پارکی حصه اولی خیرخانه آمدم این زیبایی و گل و خدمت از برادرای کارمندای شاروالی خیلی ها تشکر که خیلی خدمت میکنه و از برادرایی که داخلی از پارک میایه خواهشمندیم که همکار با خدمتگارای شاروالی باشه. ماشاءالله بسیار سرسبز شده و تشکری خاص ویژه میکنیم از پرسنل سرسبزی شارولی کابل. آباد خواهیم کرد دو در دنیا چمنواری، یکایک میکنیم